الله الرحمن الرحيم الإسلام من تنزيل الكتاب لا ريب فيه رب العالمين أم يقولون افترى بل هو الحق من ربك لتنذر قوما ما تهم من نذير من قولك لعلهم يهتدون الله الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على الأرض ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون. پنځه یا او ترتیب کې دوه درشم د صورت مقصد دی نفع د شفاعت قهریه د مشرکین هغه چوبا چې یونس کې شروع شوې وه چې دی موږ خلاصوي نو د دې رد کوي چې نشته خلاصوونکی ما لکم من دونه من ولی ولا شفیع نشته تاسو له هغه بدلنا نه مارن ا نشته خلاصوونکی چې تاسو وایئ دی موږ خلاصوي نشي خلاصولی. دی صورت دعوی نفر شفاعت قهریہ یعنی پہ اختیار سر دی اختیار اخلاص ہو رشتے اور صورت تفریر پہ ما سبقا چمک کی صورت کی ادلہ سلاسہ بیان شو عقلی اور نقلی من اللقمان اور وحی قرآن ندا صورت پہ تفریر کر چتا دلائل وارے دا کہ آرس اللہ کئی نعوذ دذی صورت مقصد پاکی تفریقہ ما لکم من دونی من ولی ولا شفیع نشتے تاظلو عبید اللہ نمائن انقواز ان کے دا صورت تفریق پاکی ازلال ذکر کر نکل کل صورت تفریعان ذکر کی چلی ریمخ کی صورت مطلب دارا ہو حدیث کے حدیث نبی علیہ السلام بدش پی علم سملا سیدو چه صورت الف لام میم سجدہ و تبارک اللذی بے ہوئے ولی خودی صورت کے دشرق جڑ ہو سی دشرق جڑ دے رہنے شروع کی گی چه بل سو خلاص ان کے شے مانیولی لمن ستارا اور صورت ملک کے نفع دشرق فیلی دا دیکھے رد دشرق اعتقادی اگر کہ رد دشرق فیلی ہو پس صورت ملک کے دا مسئلہ را خیر اللہ چاہی بل سو برکات پر ان کی نشتے حضیر صورت کے دارے چه عقیدہ صاحب کا بل سوک دینی شکلاس ہو لے بل ذمہ دار نشتے رہے نو دیکھ رد شرک اعتقادیو آگے کی رد شرک فیلیو ادیو جنہ حضرت برہ دوار جو رکول دارنگی باری صورتو نبا حضرت جو رکول حدیث کے راجی نو آگے دوار کے مناسبت تھے اس رال خرق لذیبہ نے پی گنو رال گلد کتاب شک پدی کی نشتے چه رب مخلوقات نہ دے تعریف بل کتاب اول تو چه دا یو خط را غلی دی خط کی و مضمون دی اغا مضمونو پی گلی وای دی که جور کرو دیل محمد علیہ السلام نوی دا ثابت تیزر ابنا چوی ری قوم چندر آگری ان کتا نپقا خامقا لارمومی دلیل ذکر کئی دا کما مسئلہ چی دی کتاب کرے دلیلن کشتے اللہ آغاد تے چه پیدا کری دی اسمان ونمکے پمیند دی کے پشو گلمو کے ایام مانا نکڑی وار بیاو گرا برابر سے ہشتا دلیل امشتے کتاب میں راو لے گر دلیل امشتے خبر از کتاب کے دارا نیشتے تاظرہ بید اللہ نمائن انت اخلاص ان کے مولی پن ناقلائی انہی نیشتے تدبیر کئی دار سو دبرانا دنیا تا ارس اخلائی کئی ارس کئی اب اخیجی اللہ تا اعمال دے انسان پہ حرس کے چھ مقدار سفر دے ذر کالا دی ذر نمزیاد کی یعنی دقائی دفتر دیو چکتے آج اس میں رہی تاسو دی صفتنو والا پور پاشی چی کمتازو ندی پٹ اکمتازو ندی سرگن عالم الغیب زیم نخلاص ان کے بندے غالب دیو میرا بان آگا غات چی خیستہ کھڑے رہے عرشی لگا جوڑ دے دو خالقہو عرشی چی اللہ پیدا کرے رہے خیستہ کھڑے رہے آج چاہتا کل شکر خیستہ رہے اشوروی کو پیداشت انسان لگا دینا نو بیعوی گردو اصل ددو دو چنشو بو نرونا نسلو اصل ددو ددو اصل دو بو نرے سلالا دو طول بندن راونا چور شیرا شید سلالا دو سل لے اصل لنا راوزی دو بو دو طول بندن اپنی دو انتدار شاور نو بیع راوزی دو نسلو اولاد ددو جر ددو من سلالت من مائمین دو چونشو بونا دو راوتو بونا رونا صلح سلو راوزی بیا برابر کا اللہ دل اپو کو پدے کے خلا مر نوے گردو تادرہ و گناہ سرگید رہ نلکتی شکر کا ان کی چاہ پیدا کرے چاہ در کری دا سیدنا
اوائی دے کرے چی چون مرک بزمکا کے ذل ہے ذل رکے ذل اور بخاری حدیث معلوم سے رسول ذلہ لعلی اظل اللہ چمر شم نہیں رے میں کئی اور دریات تنگی غزی لعلی اظل اللہ شاید چمار اخرائے دا شروع کی واللہ لہن قدر علی ربی قسم پخرائے کخرائے جوڑ کرم نسخ صدا برا کی نو اللہ جوڑ کرے ولی رہا کار کو کہ اللہ صد عذاب نے رے دم فغفر لہو اظل اللہ لکھ دی تندہ سن کی ہوائی کرچے منگر شو اس مگر کے یعنی خواہ شو ذرہ ذرہ شو نمگر پیدائش نہیں کے بلکہ دی پا ملاقات رب انکار کئی وہاں اخلی تاثل را یعنی خطاب روح تے اخلی تان روح فرشتہ دمار کی مقرر کئی بتا سو دانت تاثل دار یونی کچھ سو کے تاثل مقرر کئی شنو حضرت دلدار ہوئی ملک الموت کدا فرشتی نوی کیا غد دی ڈلی سردار زن کے ویشی دانا چا غد فرشتہ را جی آغا فرشتہ کہ مقرر شید پتا سو رفتہ با واپس شید اکوی نی مجمان چی سرکوزی بی اللہ دقا ملامت بی سمن کی سوال آروسیم سورت انبیاء کی تیسیو اوائی بی ربا خولی دل منگا اخوار دل منگا نو اپس کی منگا دنیا تا عمل کو واپس کیے اکر راش زمن جبری ایمان تسلی دے پیغمبر تھا نور کرے بھی ہوں ارنب فائدات لیکن جبری ایمان نرم اختیار رکھوں اپل اختیار دے رہے کو شر کئی لیکن ثابت ہے زما حکم چرا کوم با جانم جتان بندان نغون حکم اختیار بہ رکھوں اور چاہے تھے خلاف حکم جانم بدے رکھوں او وای دی تعالی اوسه کوي پس او دا ای چې په خو جو تاسو پیشي دروازه دا دې پیشه لته تیرې نو کړې مون په خدای اوسه کوي ادا همیشه پس او دا ای چې کون یقین کوي زم پاتونو آسان چې بیان کې شي دیتا پنور کې شي دوی ته دا ای اتنا نو پری دی سوچ کوم چې اچھا دی وای سبحان الله الله ته پاکه شریک نشه او ستاینه کوي رب ادای راز نه کوي دیر تی ارکن رئی دی بسترونا او چگه وی اللہ تا یدعون ربهم چگه وی آواز کنی پل رب تا خوفا پیارا کے پا خوش آرائی کے پیارا کے اللہ ما اخلاص کے او تمان خلایا تا شکر چی بچے دی راکن اللہ ایماننا چی مور کردی غد کئی ننکوی گی سوک پاہا نیمتنو چی پرشیری دی لرا دین پرشیری جنت تان پڑتے تپاڑے نعمت نہ پہ یعنی خوفو یا قال ذی سرگو سرگ بے یقی تھی اب بدلو کی بدلا سبب ہے کہ کئی دیر جائے کہ بے ماکان عمل بے ما تو توسل نہ رہی یعنی خل عمل استاد ذریعے دے نجات تے آج ہو کہ من کے پہچان دا چا کہ ما تو ان کے جو حکم دا اللہ ندین برابر نو کسان کہ ایمان دا حکم مالکم من دونی نوری ولا شفیع عمل اوکنے بیان دے مسئلے اوکر نزید رے جنت ماوا ماوا دے ٹکانے دے ملمان بلکیشی پر ملمستی اثرہ مما کانو یا عملون بما تتوصلون دے اوہا کسان کما تکر حکم دا اللہ نزائے رے دو دا اوہا رے کراہ دو کی دے چوزی دینا اوہا منڈلشی پر دیکھے سمین با دو دا شیرہ روانی اور کے نفرشتے گئے بیاو منڈی اوہا رے شیرہ تاوسر کئی عذاب دور آغا عذاب کہ پاغے بندے دروغ ہوئے تاپ دروغ ہوئے او بسے کو من لیتا دا عذاب قریب لام دا تاکید انون تاکید سقیدہ دے یعنی خام خام مکہ دا عذاب لوئینا خام خام چراو گردی من گورو کہ قرآن تاکید کرے کہ خام خام سزا ورکم ادیر کفار و بیمان تا سزا ندور کرے نزال نزیقن نمسن سنشا من وائیو چدری حق دے دار دی زب عذاب خام خاور کو مخید قیامت میں دنیا کے اور نکل مرات نہ قبر دے کہ قبر ثابت نہیں کی بہرایت نے صحیح کی خام خواب عذاب اور کون دیتا مخید قیامت میں دنیا کے فنرے اور کرے نمازی مدا کا کیا عذاب دا قبر سے آیا تل سا اتنا نور ماں با ذکر کول اصوک دے ظالم دا اچانا چی پندور کشو پایتون دا رب نمخ رئی دینا امونگ مجرمانا بدلا حسن کیو موسیٰ نے کتاب ورکڑے ہو
ناغنم خلاف کیو تسلی اول تیمی موسیٰ تا کتاب نمکی گا پشک کے لملاقات موسیٰ اللہ ذرا اگر یقینی وا لیکن دیب ایمان پی دروج رکوی کنا اگر دول مندل ادایت بنی سائلو اگر دول مندینا پیشوا لبنی سینا چه بیان بے کو زمانی کتاب کلا چکلکو زمانی کتاب مانا سر شیخ الاسلام امیتینا محجدین وی بے صبر و یقین قرآن الامام تفیدین سوچ پا مسئلت لکش او پا اللہ اعتماد کن خیر امام کئی قرآن وی او گردلون دینا پیشوا چه بیان بے کو زمانی کتاب کلا چکلکو زمانی کتاب او زما پیتنو یقین کن کی بے صبر و یقین رفتہ فیصلہ ہو کی دیتا میں نے قیامت کے پاوشی کی خلاف کئی این رب بیان کرے ماں دیتا یہدی و بیین سورما لکڑی پخواری نے پیرو نلد لی جائنو کے داستا دائے پخواری بلچاو سب ویدو لکر رضا دارن دارے حلاکت براشی تارا بدلی کور پدائے بلکور دکی فدود القبر فی اینے کتا رہی نظر قبر چنجی ستا سرگ کے بگر دی و ترہی عین و ایر کفی دیارے اور چر لی با دبل کیا سرگ ستا پکور کے داکور با دبل چاہی یم شو نفی مساکرین تاکہ دیکھے نگے دی اولینا امانی سماع پوانا دا منل امرادی دورے دو نوی نی دی چلو منگو گو مکی بنجا لیتا نوک کی اللہ پدے ذرا فصلنا فیدی نرنگر زمکا تازہ شوا آتا تازہ نشوی تانک میرے دے توحید رہنو ہوتے فیدی دنگر ادائی نیوی آوائی دے کلب ایڈا ساز وفاتا اچھے آتا سوائی کی من بخواہ فتح کی وزفت فائدہ بورنے کی کافرت ایمان آرن انا با دیتا مورا توڑ کئی کی نوچے قرآن صدا والکی نمغوار ہو دینا جنگ کو انتظار کو دیم دیر انتظار کو ان کی صورت کے نفذ شفاق قہری اور تفریح پر ماسا بقا ہوا فردوانا